زي أب تجري ذكر لوكينات إيرتراوينون أسكيفهم بزح نتفتحات يجبر له كابهم جلوبالي أكل بحالي نسو جزاوي كوميتي له نساتهم أبزمت حاموس على 10 شهور أبز سومون حدا سلام وسلف ودي بمالو زعباتي حتى حاسيب زلوا مدبن كما يكم زخانن تعلمون كقولتلنا عدي من أيام زلنا حتى ربيلكم زعبهم تفعلتكمنا بغتا نفتي ربيلنا تأكيدنا لو زلنا قداكم كيد اسكي بسمهار كيجمر أبز جلوبالي أكل زلكي ترى انتاي أبز جزيو كوميتي مالت سمهار قبل سلاسي بحال كاب ستوكولم شودن أب جلوبالي أكل دما نبايتو يأكل شودن بموكال أب ميديا نتفع لهم مالتي أتو يعقوب قبرة تنسعي بحال أب عباي بريطانيا ختم لندن يزنبر ني بايتو يكي وكيلة أبتي جلوبال يأكل حجة خمناي فاينانس تحقق زي كويني سارح درلو تمسكن عندي ميكائيل بحال سلام كل خاتكم أب ميرلاند نبر أب كبابي دي سي مالتيو سلازي أبزي أنا ناي كوفيد 19 ناي فاندريزر هيد كويني أبو يغلغل لهم حجة أنا زناي زغبر زلمو ديمو 19 أبو كوردينيتر كويني لهم مالتيو رايت بو كم تتقلصوا لهم جلوبالي أكل بعالم درجة زتطرنا في جزاوي كوميتي يخم نزت ودو زلهم كابتي على مالت كل على تحاسب زلو جرحوا لي ويمل أختي نافتم زملكتهم وتهدرات إيرترا كاب تجراي كوت وزبلي تخلف ما فم إسرع شح سدتينياتنا عبد مدبر سدتينياتنا ورو إيرترا سدتينياتات مالت يوتو كومون تميتن كوفيد-19 كم مسار تطعمك نازكينات كمزقتل كجبري يقولون أبز بليهم أتكيركم تزاربوا زلهم بخمي تحاسبوا تي موجودة بكميو صفاتكم كم زريكم زلهم خلتيهم يعقوبن سمهرنا بأوروبا هم زلهم تمسكن ترايب أمريكا زلوا كميو تي أوداد باسكي بخمي تحاسبوا منيو كنازنجرات كفاتنون بعلمني مكساتفون اسكي بأخذ تمسكنا بأمريكا زلها حجمر الرأيان اللي بينه تعجمامرو كمزي حسابات مسمسة بزتفعل عليه سبات بسمين أمريكا بايتو يأكل بوتا ما أخله بمجمرات ميرو مالتيو دحريو بجلوبال درجة أخوين تحايج سباهيلو لازم بجلوبال بودبات غيره يا ريت عشان تعدتات أب يوروب كموها تي أمريكا زلوا بمولو أب حموش ريجن تمغيلو حموش ختماتات كجبرو ببريجنال مالتيو كجبرو تبيلو حجة أخلت ختماتات توسينهم شوعات ختماتات بينهم بحدا معلتي عسرت حساب ساعة ثلاثة زلوا أبدا دي سي خنجبرو كموها قالوا ختماتات ببوغنان كجبرو توسين الله مالتيو هراي سمهر أب أوروبا بمالتي بفيرتشوال برحوق مالتي بأكل نمنتاي زي كوركم مالتي نماني تي فيرتشوال بحال بلس ماني خريقهم من نحدد كاتو زي كونس بس ديمونستريشن تقبل كلها بمسارته بأكل نتزم الكوتو خير كان مقرابي سلازي كميتيناتكم ما هو دادوا مالتي حق خلقها بينا نحن تعرفات هكايدنا إنا بأكل نمقبار نأمنت تمالونا فرانكفورت سلفنيري أقعد أمساتهم أقدم أبيلهم ودي بمصلة أنحم قدموا تجيروا مالتي بأكل سفحس بلا سلام وسلفي تجيروا ينزل بزملكات مالتي تمالي مالتي أب فرانكفورت أبشو ودنون نالواش دمي حوي good news هلني بأكل كنجبر سليتنا already permit رخيبنا لنا last minute مالتي سلازي أبشو ودنون أب حاموس كاب ساعات 10:04 كساب ساعات 10:06 أب مينتوريت بأكل سلام وسلفي نخنجبر already فقاد رخيبنا لنا قندما نستزلو ناي كوفيد regulations مالتيو كل سب بزدخل متن تنقاطات كجبر ماسكو وديو خمت كمودما أبوان سلفي ترحى حقوق أو كبلن كل تنقاطات كجبر كمت نخاف كخطبل بزكات أمي كتحبر لي يدل مالتي ويك أخذ كمل نزكات أمي دلي أبكالوت حاجراتنا أوروبا جن بسنك كتير بسنك كوفيد أني عذرلو نايزين إنكساس جدر نسوليداريتي تأكل ويكا نحن بحبار لنا زبل مال أختي زأكل وهني أتوت مال أختي ناي وحدات هاجرات سيكونه
ናይ ኩልና ምዃኑ ንምርኣይ ብመንገዲ ዙም virtually ነቲ ሰላማዊ ሰልፊ ብፍላይ ድማ ብፍላይ ነቶም ኣብ ክልል ትግራይ ተዓቂቦም ዝነበሩ ኤርትራውያን ስደተኛታት ገለገሊኦም ተጨውዮም ናብ ኤርትራ ተመሊሶም ኣለዉ ቁፅሪ ዘይብሎም ብዙሓት ካብኣቶም እውን ካብኡ ሃዲሞም ኣብ ካልእ ክልላት ከይዶም ብዙሕ ሓደጋ ዝወረዶም ብዙሕ ማህሰይቲ ዘለዎም ከምኡ እውን ናይ UNHCR ይኹን ናይ ካልእ ናባይነት ሲኢኖም ወይ ከዓ ተነፊግዎም ዘለዉ ኤርትራውያን ኣለዉ ስለዚ ንዕኦም እውን ኣብ ጎንኹም ኣለና ኣጆኹም ንምባል ዝኣክል እቲ ናይ virtual ሰላማዊ ሰልፊ ክነዓቅ ዘይብሉ ተራእዩ ዘለዎ ዝብል ግምት ኣለኒ ቴንክ ዩ راي مالت حنتي نتبل إلاني راس مهار نسلما توم إسراش حزخون فلاي سدتينياتات أبي كم زلو أي فلتني نعمون دمت المخاني زبلت مالي مس حدا حاو انترفيو نيرنا نسلما زوم سبات مالس زت متوم يلن أبي كم زلون زكاتات ولا يلن سلازسني أتلس بفلاي بزي أكل زبهال نجارسي انتاي نجاري زبهال جاكاز سلام وسلفس انتاي كجبري كال إلكم تزاركم لتفضلوا ويحاسبكم اللي تفضلوا دوسكي يعقوب نبخا خبر حراي حونا سمري يغني لي جلوبال ياكل تي غزياو مريحنت زقومه مخنيات تخوينات مستولعي إنا تي حزبنا اب السوشيال ميديا ام فوتو طفيو مراحيز دليلوس وان سلازنبره تزنبره بي او هادزم زخيد زنبره بموه هاد زخيد زنبره مترناف نابتي inauguration كيبصحنا مبار نز ጉዳይ بمريح ترى خنصاوت غزياو مريحነት قوم الله ተባሂሉ እዩ ሓደ ሰብ ካፕተን አባላት ናይ ግሎባል ናይ አክል ግሎባል ከቆማ ዝሰርሓ ዝነበራ ሓደ ሰብ ወኪል ተገይሩ غزياو مريحነት ቆይሙ ሕጂ እቲ غزياو مريحነት ሓደ خفتي ክፍልናቱ ክፍሊ ዲፕሎማሲን ሁማን ራይትን ይዝብል ብዝተፈላለየ መንገዲ ኣብ ነፍስ ወከፍ ቤት ጽሕፈት ዓለም ሕቡራት መንግስታት ዲዮም UNHCR ዲዮም ካልኦትን ሕብረት ኣፍሪቃ ይኹን ኢጋድ ይኹን ገለመንታት ተፈላለየ ደብዳቤታት ናሰደደ ማዓጾ ናይዞም ክገብሩ ይኽእሉ እዮም ዝበሎም ኣብ ምኽሕኻሒ ዝርከብ ብዙሕ ኣወንታዊ ዝኾነ መልስታት እውን ተረኺቡሎ ብዙሓት ኤርትራውያን ምሁራት ተመክሮ ዘለዎም ኣብ ዝሳቲፉ ነቲ ጉዳይ ብዕቱብዩ ዝሰርሓሉ ዘሎ ተስፋ ገብር ገለ ውጽኢት ክርከቡ ኸዓ እቲ ዴሞንስትሬሽን ከምዚ ተመስገን ዝበሎ ኣብ ብዙሕ ከተማታት ሕብራት መንግስታት ኣሜሪካ ኣብ ካናዳ ኸዓ ኣብ ኦታዋ of course ሽወደን ካ ከምዚ ሰምሃር ሓፍትና ዝገለጸቶ ብኣካል ክግበር ከሎ ኣብዘን ካልኦት ዝተረፋ ፈረንሳ ዩናይትድ ኪንግደም ኣብ ሽወደን ሶሪ ኣብ ስዊዘርላንድ ኣብ ጀርመን ኣብ ደንማርክ ኣብ ሳውዝ አፍሪካ ኸዓ ብቨርቹዋል ክግበር እዩ እቲ ቨርቹዋል ክንገብር ከለና ግን እቲ ዘሎ ሓሳባት ሓደ ነቲ ኣገዳሲ ዝኾነ ቤት ጽሕፈታት ወላ ተኽእሎታት በኣካል ክንወጽ እንተዘይከኣልና እቲ መልእኽትና እቲ ስምዒትና ክንገልጸሎም ኢና هراي تمسكن أبزي قداي ناي أب تجري زبر زلو كينات أب إيرتراوين استفلا لي الرأيات كنتبار إيتانيهم زي قداي ناي كنا ناي ملكتنا نيو سلزي بفلايد ما أنصار سراويت إيرترا زبر جوسكواس نعنا زملكتها يكونن زبها زرارباتات جنين الولا حبتم دليت تحزبها المالتي زي ما بزح مكففال كم زر عيب زي محبراوي مرهبيتات نريد لنا قداي مو إذا تجبروا ذلكم أنتي مالسي أبتي حزبي أنتي ملختي كحلف مالتي ولا قال يوم تقاموا ولا تم دقفتن أنصار سراويت إيرترا زجبر تقاموسي كم وتاو الرأي كيري أو اللي تسمو نزي بخميكم تقول سوي كان نزي كم زعين تحطه نزي حتى تسب أنتي من لا شو مكتوب بتعم تصبوا أغدا سحتوي حونا لينا إذا بمجمرة قنيو خلنا تيمن سي إيرترا أبتزي ملقوته وقت أتيوخا مرسياتنا مصناتو مجمرة خويني زلو سلازي نايقد دنبرنا عنا يملقتنا مغنياتو دقنا أبي اللو أحواتنا أبي اللو خنبل نايقد دي
ስለዚህ እቲ ካልእ ከዓ ነጥቢ ሰራዊት ኤርትራ ቅድሚ ሕጂ ኣተው ንኾኑ እዮም ገለ ዝበሃል ነይሩ እዚ ዝተረጋገፀ ጉዳይ እቲ US government officially ሰራዊት ኤርትራ ክወፁ ኣለዎም ኢሉ መግለፂ ሂብሎ ከምኡውን እዩ ስለዚ ብዓለም ዝተፈልጠ ጉዳይ ስለዚ እቲ ቀዳማይ ነገር ደቅናን ኣሕዋትናን ኣሓትናን ኣብ ዘይናቶም ጎመ እትዩ ይፀንቱ ኣለዉ ንሱ ጥራሕ ዘይኮነ ከዓ ገሊኡ ሰብ ክሕሎ ይደሊ ግን ካብኡ ተጨውዮም ስደተኛታት ኣብ ኤርትራ ተመሊሶም ኣለዉ እዚ ምናልባት ድሕሪ ሕጂ ግዜ ተቢሉሉ ክግለጽ እዩ መሰል ደቂ ሰባት ዝጣበቃ ትካላት ይካታተሉ ኣለዋ ኣብ ሓፂር ግዜ ከዓ እዚ ነገር ናይዚ ነገር እዚ መረጋገፂ ክመጽ እዩ ስለዚ እዚ ክንብል ከለናሲ ንዓና ይምልከተና እምበር ስርዓት ህግደፍ ነቲ ህዝቢ ምፅኡ ነቲ ሰራዊት ኤርትራ ተጠቂሙ ንህዝቢ የጥቃ ኣሎ እዚ ፍሉጥ እዩ ንሕና ዋላት ሰባት ክሕልዎ ተደለዩ ዓለም ብሉሙ መስኪራትሉላ ስለዚ ካብቲ ዓይኒ እንዳረኣይና ነቲ ነገር ትዲናይ ክንገብር ተደሊና ካልእ ነገር እዩ ግን ኣብቲ ዘሎ ሓቂ ጠጠው ኢልና ግን ታሪክ እውን ክሓተና ይፅባሕ ንጎ እዚ ክኾን ከሎ ኣበይ ነርኩም ስለምንታይ ሓደ ነገር ዘይገበርኩም ክበሃል እዩ እዚ ከዓ ሓውና ብየነ ናይ ተቃዋማይ ናይ ደገፍትን ጉዳይ ዘይኮነ ናይ ሰብኣውነት ጉዳይ ሕራይ ሰምሃር ናባኺ ማለት ከምዚ ክገልፆ ፀንሐ ብዛዕባ ኣብ ኤርትራውያን ክመፅእ ዝኽእል ግብረ መልሲ እንዲና ክንዛረብ ፀኒሕና እዚ መልእኽቲ እዚ ናብ መን እዩ ከምዚ ዓንቲ ወይ ክገልፆ ፀንሐ ያዕቆብ ንዝተፈላለዩ ኣካላት ከም ዝቐርብ እዩ ገሊፅለይ እሞ ብፍሉይ ንመን ዕላማ ገይሩ እዩ እዚ ሰልፊ ክግበር እንታይ ውፅኢት ኢኹም ከትፅበዩ ካብዚ ዝግበር ሰልፊ ብመሰረቱ ሰልፊ ምውፃእ ማለት ድምፅኻ ምስማዕ እዩ ማለት ድምፆም ንዝተዓብሰ ድምፂ ምዃን እዩ ትቀንዲ መልእኽቱ እቲ ታርጌትካ ግን ብዙሕ እዩ ማለት እቲ ሰልፊ ትገብረሉ ዕላማ ንባዕሉ ሓደ ነቶም ከምኡ ክብሉ ፀኒሖም ኣይምልከተናን ክብሉ ፀኒሖም ትብሎም ዘለኻ ግደ ሓቂ ካብቲ መጀመርታ ዝነበሮም ስታንስ ማለት ካብቲ መጀመርታ ኣይምልከተናን እዩ ኣይጉዳይናን ዝብሎ ነገር ዳርጋ ዝሊኦም እዮም ምክንያቱ ኦልሬዲ ኣብቲ ሽዑ ሰዓት ሰራዊት ኤርትራ ኣብ ኩናት ትግራይ ከም ዝተሳተፉን ይኣምኑ ስለዘይነበሩ ክኾኑ ይኽእሉ እዮም ዝብል ግምት ኣለኒ ገለገለ ካብኣቶም ካልእ ኣልተሪየር ሞቲቭስ ክህልዎም ይኽእል እዩ ከምኡ ዘብሎም ናይ ባዕሎም ማለት እዩ ብዘየገድስ ኣብ ውሽጢ ናይ ኩናት ቦታ እንታይ ይግበር ኣሎ ኣይግበርን ኣሎ ምናልባሽ ፅባሕ ንንኮ ሓደ ነፃ ዘፃሪ ኣካል መፅኡ ክሳዕ በብሓደ ዘይረኣኻዮ እንታይ ተገይሩ እንታይ ተገብረን ፈልጥ ኣይንኽእልን ግን ኣብ ኩናት እንታይ ይግበር ከዓ ከም ኤርትራውያን መጠን ኣፀቢቕና ንፈልጥ ህዝቢ ኢና ስለዚ ንዝኸውን ዘሎ ንኣብያትን መደረን ናይ ኣሕዋትካ ከይተረፈ ኣብኡ ተዓቂቦም ዝነበሩ ኣሕዋትካ ከይተረፈ እንዳነገሩካ እንከለዉ ነቲ ዝኸውን ዘሎ ነገር ክትክሕዶ ምፍታን ንዓይ ካብ ሓቂ ክትሕባእ ምፍታን ጥራሕ ክኸውን ዝኽእል ስለዚ እዚ ሰልፊ እዚ መጀመርታ ንዓኣቶም እውን ሓደ መልእኽቲ ክኸውን ይኽእል እዩ ዓቢኡ ግን ንማሕበረሰብ ዓለም ንሃገራት ምዕራብ ከምኡ ድማ ነተን ግቡእን ካብ ምግባር زحتيلن زلوا تكالات ناي ودو حورات هاجرات بفلاي دما لعلواي تتصوعي سدتنياتات ودو حورات هاجرات أبز ناي تجري كوينات أزيو تحت جمد سخونة تجبرات يزجبر سانيو دحر تخطات لكم وخينكم أكل تما عسكرات أكل زنبرو إرتراين أبي كم زلوا خماني بعو تخجل زيك على تكالي سلزي بفلاي تكالات ناي ودو حورات هاجرات كم UNHCR ده مثلا زي سلام وصل فزي بعتوب تارجت كجبرهم زلهم تكالاتيو دبتنا نوعهم كبتصحيو تتصحيفو زلهم الأخطون بزرنوف نام منجستات نايزن زلناين هاجراتن نام نايودو حورات هاجرات جنافر كسدديو بعبي ودما نتي أب إثيوبيا زركب سبتينا حزبنا أب كله زلوا أب تجري زلوا يخون كاب تجري نفسه كوت هاديمو أفقدوا أب شجر ودي أزلوا يخون مساخ لنا زي سمع من أختينا خنا حلف بعبي نهزبنا دما عشلات أحواتنا دقوا ناي إساياس شوهات ناي تسلي كرويو بجزء دمهم حماق تاريخي يتصحف لهم كان زلوا إرترا بجزء دم دقة حماق تاريخي يتصحف لهم كان زلوا
ንምዝኽኻር ኢና ክንወፅእ ስለዚ ብዙሕ ተበልካቲ ብዙሕ ተቐባሊ ዘለዎ ሰላማዊ ሰልፊ እዩ ንብዙሕ ኣካል ኢና መልእኽቲ ክነሕልፍ ዝብል ግምት ኣለኒ ማለት እዩ ቴንክ ዩ ምናልባት ተመስገን አንደ ሚካኤል ናይ መወዳእታ ክቅርበልካ ነገር መገዲ ምናልባት ብዙሓት ሰባት ንስለ ክግበር እምበር ሕጂ ዝኸውን ኮይኑ እዩ ዓለሙን ደፊእዎ ማለት ይደፍእ ኣሎ ስለዚ ጌርና ንመበል እምበር እጅዳ ቱ ሌት ወይ ከዓ ዶንጊዩ ዝብል ምናልባት ሕቶታት ክመፅእ ይኽእል እሞ ነዚ ከተቕሪብኩምሉ ዲኹም ናይ መወዳእታ እዛ ዘምፃኻ ሓውና በየነ ሕቶ ሕጂ ደኣ እንታይ ተሪፉ እንታይ ኣድለየ ጌርና ክንበሃል እዩ ማለት እዩ እምበር ዝበሃል ንሱ ብፍፁም ካብ ሓቂ ዝረሓቀ እዩ ብሎ በመጀመርያ እቲ ነገር ግዜ ወሲድካ ኩሉ ብሓንሳብ ብጥምረት ክትገብሮ ዝተገብረ ኣሰራርሓ እዩ ድሓር ከዓ እቲ ጉዳይ ሕጂ ደኣ ነዞም ናይ ኣብ ትግራይ ዘሎ ተኸሲቱ ዘሎ ብጣዕሚ ኣብ ከቢድ ኩነታት ንህዝብታት ኣውዲቑ ዘሎ ውግድ ኣይኹን እምበር እቲ መበቀሊኡ ናይቲ ሽግር እቲ ስርዓት ይህደፍን ውልቀ መላኽን ኢሳያስ ኮይኑ ኣብ መጨረሻ ናይዚ ዕላማ ከዓ እቲ ስርዓት ተኣልዩ ፍትሓዊትን ዲሞክራሲያዊትን ኤርትራ ክትህሉ ድሓር ከዓ ኣብቲ ዞባ ሰላም ክሰፍን ኣለዎ ንዑይና ንቃለስ ዘለና ሕጂ ስለዚ እቲ ዝግበር ዝነበረ ን20-30 ዓመት ነቲ ህዝቢ ኣብ ከቢድ ኩነታት የእትዩ ኣብ ምግደራ የእትዩ ከይኣክል እንደገና ኣብ ዘይምልኮቶ ውጋእ እትዩ መንእሰያትና የፅንት ኣሎ ስለዚ ስለምንታይ ነው ነዚ ሁሉ ክትሓስኮ ዘለዎ እቲ ውሽጢ ዘሎ ብውሸባን ብጥሜትን ዝብል ዘሎ ውሸባ ተጠቂሙ ጥሜት ተጠቂሙ ነቲ ህዝቢ ዝጎድኦ ዘሎ ከይኣክል እንደገና ወሲዱ ከዓ ኣብ ዘይምልኮቶ ውግእ የእትዩ ከዓ ኣብ ከምዚ ኩነታት ኣእትዩ ኣሎ ስለዚ እታ ሓንቲ ጎል እንታይ ናይዚ ዕላማ ናይዚ ሰላማዊ ሰልፍ ስርዓት ይህደፍን ውልቀ መላኽን ኢሳያስን ናይዚ ኩሉ ሽግር ዘሎ መሰረት እዩ ንሱ ስለዚ ንሱ ዘልግሰሉ ዲሞክራሲያዊት ኤርትራን ፍትሓዊትን ኤርትራን ትመፀሉ ኩነታት ኢና ንቃለስ ዘለና ማለት እዩ ኤርትራ ኣብ ደገ ዘሎ ኣብ ውሽጥን ዘሎ ብሓደ ድምፂ ተሲኡ يأكل نملكي هو نفتح قبل الله يغني لنا حونا بينا نزعدل زسلز حقنا الرأي يغني لي تتمسكن عند ميكال يعقوب قبر تنساء كمون سمهار قبر سلاسي تي سلام وسلف مستقبرون كن رغبكم كن فتنينا وتي ترما خن رينا يغني لي